सुहानी घड़ी चमका तैबा का चांद, उस दिल फरोज सादत पे लाखों सलाम। अंधे शीशे जला जल दमकने लगे, जलवारेज़ी ये दावत पे लाखों सलाम। पहले सजदे पे रोज़े अजल से दरूद, यादगारी ये उम्मत पे लाखों सलाम। वो दसो जिनको जन्नत का मुजदा मिला, उस मुबारक जमात पे लाखों सलाम। सुभान अल्लाह। हज़रात अज़ीज़ का सामीन व हाज़रीन, आज की ये महफ़िल पुरअनवार का मकसद हजूर की शान बयान करना है और हजूर के जिक्र से अपने दिल को मुनव्वर करना है। खुसूसन बिलखुसूस मोहम्मद अदनान रियाज और मोहम्मद सुल्तान रियाज के ये इस प्रोग्राम पर हम उनको मुबारकबाद देते हैं कि जिन्होंने ये हजूर की महफिल सजाकर खुद भी और दूसरों को भी स्वाब का मौका दिया और हमें बात करने का मौका दिया। हजूर नबी करीम अलैहिस्सलाम की तशरीफ आवरी के बाद नबूवत और रिसालत का दरवाज़ा हमेशा के लिए बंद, किताबों का आना वो भी ख़त्म, वही का सिलसिला भी बंद। अब क़यामत तक कोई नई बात नहीं होगी, बस बात उसकी होगी जो हजूर की ज़्यादा शान बयान करेगा। अल्लाह तबारक व तआला उसको ज़्यादा शान बयान कर देगा। और ये अल्हम्दुलिल्लाह वो बाबा जी का फैज़ है जो लब्बैक या रसूलल्लाह का नारा हमें दे के गए हैं। इनसे अपने दिलों को भी मुनव्वर करें और अपने बच्चों को भी यही हिदायत करें कि बस उन्हें जाना, उन्हें माना, बस उन्हें जाना, बस उन्हें जाना। बस यही आरज़ू है कि अच्छा यार इंसान वैसे भी तो मर जाता है ना, ये हजूर का नाम ते चला जाए तो फिर मर के पहुंचा हूँ यहाँ इस दिलरुबा के वास्ते। हाँ जी, इस वास्ते आज ले उनकी पनाह, आज मदद मांग उनसे, फिर ना मानेंगे क़यामत में अगर तू मान गया। आज वफा कर हजूर ना, आज हजूर दे ना अन्ने वार प्यार कर। इकबाल कहता जर्रा इश्क़े नबी आज हक तरफ और सोते सदीक़ वाली आज हक तरफ। इकबाल कहते अगर हजूर दे इश्क़ दा जर्रा नहीं ना ते हजूर दे इश्क़ दा जर्रा रब कोलों मंग। जर्रा इश्क़े नबी आज हक तरफ, सोते सदीक़ वाली आज हक तरफ, पर सोच सदीक़ दे अली वाला मंगी। सुभान अल्लाह। उस गैरां दा ना मंगी जेड़ा यूद नसारा तो मुतासर होए। जी मैं लाइटां वेख के आया जी, यूरोप का वीजा लिया तो मैं लाइटां वेख के आया। हां मैं कहा इकबाल तू नहीं यूरोप गया? इकबाल कहता खीरा ना कर सका मुझे जलवा दानिश फरंग, सुरमा था मेरी आंखों हाके मदीना में जब दमिस्तानी हवा में गरजे तेजी थी शमशीर की, लंदन में मियां छूटे मुझसे अदाबे सहर गए। सुभान अल्लाह। ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। जिवें बाबा जी फरमाने हैं खत्म नबूवत दा जोर जड़ा ना इथों कढना दिलों, एक बारी सीने तो बोला ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। मेरे कले दा आवाज ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ, एक बारी ऊंचा जरा ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। अच्छा भाई ने मिले क्यों पए जी हैं? होया पैसे और कोई काम होए ना ते साडी जुबान ਉੱਚੀ आवाज ना बोलदी है। किसी ना कोई लड़ाई हो जाए ना ते ਉੱਚੀ जुबान ना ਅਸੀਂ कभी नहीं लड़ाई किस तरह की है ते हजूर दे नाम ते ही जुबान बचा रखनी है ना आया ते कहे कि रसूलुल्लाह वास्ते ताजदार हर नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदार हर नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदार हर नबूवत जिंदाबाद। ये नारा लगांदे चले जाए तो फिर इस तो बड़ा मजा केड़ा जिंदगी दी हमदा मसला याद हो जाए। ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। हजूर ने इतनी वफा जरूर करके जानी कि जब रूह मेरे पैरों में खाकी से निकली तो रोजे से आवाज आई हो मेरा क्योंकि इस वास्ते आला हज़रत फरमाते हैं आज ले उनकी आज फिर ना मानेंगे क़यामत में अगर मान गया। लो जी हजूर नबी करीम अलैहिस्सलाम जो पीर मेरे शहजादा दाव है ना आप की फरमाते हैं, आप फरमाते लिखिया पढ़िया सब बुला रही एक नाम सजन दा गा रही, रग रग ते लोनो साहा नाल दिल लग्या बेपरवाह नाल, जिथे दम मारन दी नहीं मजाल सल्लाल है जलाल।
حضور مبارک کا چہرہ کیسا ہے آپ کی فرماتے ہیں دو ابرو کو مثال دے سن جدنوں کے میادیں دیے اور لبا سرخاں کھاں کے لال کے من چیٹے داغ موتی ہوتیاں ہیں لڑیاں اس صورت نو میں جانا کھاں کے جانے جہانا کھاں اور سچا کھاں میرا بدھی شانا کھاں شان تو شان سب بنیاں سبحان اللہ حضرت کی فرماتے ہیں جس ہاتھ کا بیتا وہ تبان ٹوٹ گیا اس کانپا یہ سے بیتا جیسا چھوٹ گیا جنبش ہوئی اس میر کی انگلی کو رضا بجلی سی گری شیشہ ماں ٹوٹ گیا اور نور کے سرور کا عجب چلوا ہے آٹھوں پیر اس اونچے میں دل رہتا ہے اللہ عزوجل لگے نا آج دے تے آپ کی فرماتے ہیں وہ میں تے شام اتنی دیکھی ہے جدو سورہ غروب ہوئے تے پھر حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام کے چہروں مبارک میں نور باہر آ گیا پیچھے آٹھوں پیر اس اونچے میں دل رہتا ہے حضور رسول اللہ جڑا سامنے دین دے کے نا وہ دن بھی دینا رات بھی دینا اس سے تو اعلیٰ حضرت فرما گئے آٹھوں پیر اس اونچے میں دل رہتا ہے یہ شام مدینہ نہ سمجھنا ہے دل دل عاشق کا دعا چاہتا ہے جڑے لکھاں کروڑا عاشق رسول ہے نا جڑے کسی وجہ تو در رسول دے حاضری نہیں دے سکتے انہاں دل دی جڑی آن نکلدی ہے نا اعلیٰ حضرت فرما نے انہاں دعا تے چھاندا کس ہاتھ کا بیتا وہ تبان ٹوٹ گیا کانپا ید بیتا بیسا چھوٹ گیا جنبش ہوئی کس میر کی انگلی کو رضا بجلی سی گری شیشہ ماں ٹوٹ گیا اور نور کے سرور کا عجب چلوا ہے آٹھوں پیار اس اونچے میں دل رہتا ہے یہ شام مدینہ نہ سمجھنا ہے دل دل عاشق کا دعا چاہتا ہے پرواز میں متحد شاہ جب میں ہوں کاش پر فکر رضا سے جاؤں مضمون کی بندش تو میسر ہے رضا لیکن کافی کا درد دل کہاں سے نام ابے دورے دمشان سے دن ڈوب گیا رش کے نبی لالی سے یمن ڈوب گیا لیکن فجلت یہ ہوئی کہ دیکھ رکے شاہ کو شبنم کے پسینے میں چمن ڈوب گیا سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد من سب نبیا فاقتلوہ من سب نبیا فاقتلوہ اے فقتلو نہیں کہنا فقتلو ہو کہ آج رات گستاخ کسی نو نیند نہ آوے آج رات نو کسی گستاخ نو نیند نہ فقتلو ہو کہنا من سب نبیا فاقتلوہ من سب نبیا فاقتلوہ من سب نبیا فاقتلوہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اے جڑیاں تسی مہندیاں دے کے پروگرام ہو گئے سن تے ہن تسی دیکھے تبدیلی آئی کہ نہیں آئی دل تے ہاتھ رکھ سچ اے تبدیلی آئی ہے کہ نہیں آئی اے نچن ڈپنا تبدیلی نہیں آنی اے بس رسول اللہ دے دین آئی رسول اللہ نے وفا کرنا رہی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد پاکستان کا مطلب کیا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ کا نعرہ اپنے بچوں کو یاد کرا کے جاؤ کہ پاکستان میں کنڈ پرواز سے نہیں بنیا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاکستان دے بنا رہے ہیں لوگوں کو چاہیے کہ قانون کیڑا چلنا چاہیے دستور کیڑا ہونا چاہیے او تو نعرہ یہ لگا ہے دستور ریاست کیا ہوگا محمد الرسول پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد الرسول تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ لو یہ علی گل کر کے اجازت صلاح الدین ایوبی جدوں بیت المقدس کیتا فتح تے نور الدین زنگی پہلے ہی ہمس دے وچ ممبر بنوا کے جدوں بیت المقدس ہوئے فتح تے ممبر آگے پہلا فتوا دینا تے صلاح الدین ایوبی بیت المقدس کیتا فتح تے انہوں نے ہمس تو بلا لیا بڑے فوج لین گئی بڑے سٹ ڈٹ کے فوج لین گئی ممبر لیندا ممبر رکھا گیا تے حضرت صلاح الدین ایوبی نے فرمایا جڑے جنہاں دی آوازاں بہت رلیاں سن بہت سونے دی آوازاں انہاں مسجد اقصی دے کونے دے کھڑا کے بیت المقدس تے انہاں کیا اذان پڑھ کے اللہ اکبر سبحان اللہ اذان دے ایسے سونے نا جنہاں دی آوازاں بڑی سونے کو بلائے
پوری امت مسلمان اکٹھے کیتے انہوں نے اذاناں دتیاں اوتے سارے بیٹھے صلاح الدین ایوبی بیٹھا وا فوج بیٹھی ہے بڑے بڑے جرنیل بیٹھے نے اوتے بیوروکریسی بیٹھی ہے اوتے لبرل کوئی نہیں بیٹھا ہے اچھے کہندے ہیں جی ہم لبرل ہیں میں اسلام دے لبرل دا تعلق ہی کوئی نہیں رسول اللہ نے فرمایا جن نے کلمہ پڑھ لیا او دی مثال اس طرح جس طرح ایک اونٹ دی نکیل کسی مالک دے ہاتھ وچ ہوے جی کے مالک دے ہاتھ وچ نکیل نہ ہوے اون تے لوکی ڈنڈے مار مار سیدھا کر دیندے ہیں ہاں جی رسول اللہ نے فرمایا جڑی اونٹ دی نکیل مالک دے ہاتھ وچ نہ لوکی ڈنڈے مار مار سیدھا کر دیندے ہیں ہاں جی ایتھے گل لو کرے گا جڑا محمد عربی دا غلام ہوئے گا تے گل لو کرے گا جڑا رسول نے وفا کیتی ہوئی تاجدار ختم نبوت آج ہڈیاں بعد دوبارہ پھر صلاح الدین ایوبی دی منظر بیت المقدس ایک تو نواں جواب آ گیا ہے تے مینوں آزاد کرائے گا اج اتنے 4-5 دن روز تو جنگ لگی پئی ہے اسرائیل دی بھائی کدے نال ہونی ہے جہاد ہر جہاد لبیک لبیک جہاد لبیک لبیک الجہاد الجہاد بچوں انشاءاللہ خدا غلام آئے بیٹھے ہیں صلاح الدین ایوبی بننا ہاں یہ صلاح الدین ایوبی دے وارث ہے محمد بن قاسم دے وارث ہے اسی ساڈا ہی جرم نا کہ اسی کہی دا کہ رسول اللہ دے غلام پھر آئے انہوں نے کیسے کسی نے جنگ چھیڑی دوبارہ پھر آئے اس واسطے گلیا ہو کے نہ نہیں ہونا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد یہ پیغام میرا سارے واسطے کہ فلسطین کے اندر برما کے اندر جتنے مسلمان شہید ہو رہے ہیں انہاں واسطے خصوصی دعا کرنے والا علیہ تاجدار ختم نبوت زندہ باد